ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን አኻትኩም ይኹን ክብራት ህዝብ አምላኽ ከመይ ኣለኹም ንአምላኽ ክብሪ ይኹን ነው ስለቲ ክቡር ቃል ካብ ዘለና ይሓፊልና አንቢብና ናብቲ ዝቕጽል ሎማዓንቲ እግዚአብሔር ኣብ ልበይ ዝመልኦ ሓሳብ ከካፍለኩም ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ምዕራፍ ካብ ጥቕሲ 21 ክሳብ 35 ዘሎ بسم ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምቡበ ሽዑ ጴጥሮስ ቅርቢሉ ጎይታይ ሓወይን ተበደለንስ ክንደይ ሰዕ ክሓድገሉ ክሳዕ 7 ዶ በሎ ኢየሱስ በሎ ክሳዕ 7 ሰዕ 7 እምበር ክሳዕ 7 ሰዕ ኣይብለካን ስለዚ መንግስተ ሰማያት ምስባረቱ ክጻባጸብ ዝደለየ ንጉስ ትመስል ክጻባጸብ ምስ ጀመረ እልፍ መኽሊት ዕዳ ዘለዎ ናው አቅርቡ ዝፌዶ ምሳአነ ግና እቲ ጎይቱ ንሱን ሰበይቱን ደቁን ዘለዎ ሁሉን ክሸይጥሞ እቲ ዕዳ ክፍዳ አዘዘ ሽዑት ባርያ ተደፊኡ ጎይታይ ተዓገሰን ሁሉኻ ክፈድየካ ኢሉ ሰገደሉ ጎይቱ ድማ ነቲ ባርያ መሐሮን ፈትሖን ዕድኡን ሓደገሉ እቲ ባርያ ምስ ወጸግና ካብቶም ብጾቱ 100 ዲናር ዕዳ ዘለዎ ሓደ ባርያ ረኸበ ሒዙኻ አባኻ ዘሎ ዕዳ ፍደየኒ ኢሉ ሓነቆ ሽዑት ብጻዩ ባርያ ተዓገሰኒ ኩሉ ክፈድየካ ኢሉ ተደፊኡ ለመኖ ንሱ ግና አበዮ ከይዱ ድማ ክሳዕ ዕድኡ ዝፈዲ ኣእሰሮ እቶም ብጾቱ ባሮት ዝገበሮ ርእዮም ብዙሕ ጉሃዩ ከይዶም ከኣ ዝኾነ ኩሉ ንጎይቶኦም ነገርዎ ሽዑ ጎይታኦም ጸዊዑ ኣታኽፉእ ባርያ ኣነ ክንዲ ዝለመንካኒ ብዘሎ ዕዳኻ ሓደ ኩልካ ንስኻኸ ከምታ ኣነ ዝመሓርኩኻ ዶ ነቲ ብጻይካ ክትምሕሮ ኣይምተገባእካን በሎ ጎይታው ኮርዩ ኩሉ ዕድኡ ክሳዕ ዝፈዲ ንዘጽብብሉ ኣሕሊፉ ሃቦ ነፍስ ወከፍኩም ነንሓው ነቲ በደሉ በብልብኹም ይቕረ እንተ ዘይበልኩምሉ እቲ ሰማያዊ ኣቦይ ድማ ከምኡ ክገብረኩም እዩ ንጸሊ ንሰማይን ምድርን ብሓይሊ ቃልካ ዝጸርካ ዘለዓለማዊ እግዚአብሔር አቦ ነመስግነካ ኣለና ንስኻ አምላኽ ጥንቲ አምላኽ ዘለዓለም ዘይትልወጥ ኣብ ዙፋንካ ጸኒዕካ ትነብር አምላኽ ኢኻሞ ክብሪ ንህበካ ኣለና ኩነታት ክለዋወጥ ዘይትለዋወጥ ሰባት ክለዋወጡ ዘይትለዋወጥ አምላኽ ንስኻ በይንኻ ኢኻሞ ክብሪ ሁሉ ድማ በይንኻ ውሰድ እግዚአብሔር አምላኽናን አቦናን ሎም ድማ ህዝብኻ ተኣኪብና ኣለና ቅዱስ ቃልካ ክንሰምዕ ኣብ ቅድሚኻ أمون قدوس قالك بخت بارخلنا نتصل لنا ملخنا እግዚአብሔር ስጋን ደምን ምንም ከስማዕ አይክልኒ መንፈስ ካግን ያይ ይሰርሕ የስምዕ ሞ ብሽም ኢየሱስ ክርስቶስ ጎይታይን አምላኸይን መንፈስ ካ ማእከልና ስለዘሎ ሎም ድማ ቃልካ ስለዝምህረና በእምነት አሚንና በቅድሚኻ ቀሪብና ኣለና ልብና ድማ በቅድሚኻ ነዳሉለና ملخنا እግዚአብሔር ግዚኡን ሰዓትን ኩሉ ንዓኻ حلفنا ንህበካ ኣለና ነዚ ቃል እዚ ኸይንሰምዕ ዝባኣሰና ዘበለ ሁሉ ኃይል ጸልማት ዝተደንከለ ይኹን بشم يسوع كريستوس كبار الزبالة استلع يخون بقويتا بيسوع كريستوس ياوسم كل حيل أجاننت مخرج ديابلوس زفرس يخون زل علماوي እግዚአብሔር قويتين أملاخين لبسب زخبدة أمره سب زحزة زبالة لومي من نقاف كون تسأل بشم يسوع كريستوس أبت منفس أملاخ زلوا أو حرنة الله صحوف يمه بشم يسوع كريستوس لومي حرنة እግዚአብሔር يخون النبل الله حرنة نايسجا حرنة ناي منفس حرنة ناي نفسي يخون بيسوع كريستوس ياوسم قالوا لي يخوف وسم كاب قدا قدام دم ناقفهم صحوف يمه بقويتا بيسوع كريستوس كاب حيل قال سل على لوم من نقاف يخون من نقاف يخون فوس يخون እግዚአብሔር أبو فوس يخون دقها فوس يخون باروتك فوس يخون እግዚአብሔር نزقو بعزي فوس يخون نزام حبر زيا فوس يخون نفسه كفنا እግዚአብሔር أبو بفوس خاطة قلت ندليك كلنا እግዚአብሔር ስለ ሁሉ ነገር ክብሪ አምልኮ ስግደት ተአዛዝነት ነተዓብ ስም ካይኹን በወድኻ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ንጽልይ አሜን አሜን ጎይታ ባርክኩም ኮፈሉ ቴንክ ዩ ساعتي 12:02 تبلالله أب ساعتي كودي እግዚአብሔር ይመስገን አምላክ ረዳናይ ና አምላክ ስብሐት ይሁን ንሎም ማዓንቲ ኣብ ቅድሚኹም ሒዘዮ መጽ ዘለኹ መልእኽቲ እግዚአብሔር ይባረኽ ካብቲ ናይ ዝሓለፈ እዋን ዝቐጸለ አልጊቤ ኻህንጽ ና አምላክ ክብሪ ይሁን አሜን ዝሓለፈ ሰንበት እንታይ ጎይታ ምሂሩና ነይሩ ትዝክሩ ዶ እንታይ ጎይታ ምሂሩና እንታይ ካም ሕዳስ مسويها تاي مقبار محدث سبحتنا أملاخ يخون
እግዚአብሔር ይመስገን ካው ዝቀጸለ ካው مسو ተታሒዙ ዝኸይድ አልጊበኤ እንታ ክገብርሎም ማዓንቲ ካህንጽ እግዚአብሔር ይባረክ ናምላኽ ክብር ይኹን ነው አሜን ኣብ ነህምያ ከምኡ ይዝብል ዘሎ ተቃል ሓቀዶ አልጊቦም እንታይ ገብሩ ነበሩ ይሃንጹ ነበሩ ክብርና አምላኽና ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዝሓለፈ እዋን ዳዊት ሓውና ብዛዕባ ታቦት ኪዳን እግዚአብሔር ክዛረብ ከሎ ሰለስተ ነገራት ዝሓለፈ ዲሰምበር ብፍላይ ዝሓስቦ ዝነበርኩ ታቦት ኪዳን እግዚአብሔር ብዘበን ኤሊ እንታይ ኮይኑ ቅዱሳን ተማሪኹ ናምርኮ ኸይዱ ሓቀይ بزبان سألك أي تتأيقلون بزبان داويدك تمليس كبر كلنا أملاخنا يكون آمين لومي مملاس يكون لنا آمين مملاس نابت منفساوي تحدثوا مملاس يكون لنا نابت حق أنيا كريستنا هيوت ناو مملاس يكون لنا آمين كريستنا هيوت كريستنا قال يكونن كريستنا مزمور يكونن آمين آمين بلو كلاتكم عاويلكم كريستنا مزمور يكونن كريستنا سبكت يكونن كريستنا نابراي حتى كخريستنا كريستنا صوت يكونن كم دلاي كاتخود يكونن كم زخت كوعيكا بمانكا خزحلكا بمنتاي بيدكا يكونن كريستنا ስለዚህ ክርስትና እንታዩ ናብራይ ክብርና አምላኽና ይሁን አሜን እዚ ዘይትፈልጦ ኮይኑ ይኮነን ሎሚ ግን ከዘኻኽረኩም ኢሊ አሜን ናአምላኽ ክብር ይሁን ነው ለዚ ሎም ማዓንቲ ካብ ዝረአናዮ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ካብ ጥቅስ 21 ጀሚር ክሳብ 35 ዘሎ ሓሳብ ምሕረት ልቢ ወይካ ይቕሬታ ብዝብል መልእኽቲና ክንማር ክብርና አምላኽና ይሁን አሜን ይቕሬታ ኣዝዩ ሰፊሕ መልእኽቲ ዘለዎ ሰፊሕ ድማ ኣርእስቲ بحدا معلت سبكت زودا أيكونن جناخ نيشتاي لو ما أنت ندحرق زي أبهر دفع أبيلونا نبتزدف أنا دماغ نقوى عزينا خبرنا أملاخنا يخون آمين دقد دسان بحدا تاريخ يخجمرو ما الأختي لو ما أنتي حدا سايمون استبح لأيهوداوي من علبات حنت متحف تصحيفو زسان فلاور زبل متحف تصحيفو حدا أيهوداوي بشحنش عتميتنا 43 أبتي كلايك وج عالم أبزنا برا الأوان بجرمناويان بزح كم استجفوا أهداويان فلتينا أبتأوانتي إسرائيل خوينو أبز ملالة سلو زنا برا أوان حدا نجرجت إمو أزيو أشجار زخنا مرير زخنا هوتي يحلفوا جناها حدا جزء كم زنا جرجت إمو أتوم وقعت زنا برو لبوتا نخت الري كابت محير ويكابت بيت مأسرتي نبتو هسبيتال أمس يوم منتايك جبر كت الري كولول هذا وتدر أزيو بخوفك أصيلو أو دقيسو ناتق أنزو خلّو نزايه داوز تسوي عليلو نسايمون تسوي عمو سايمون دمان أبتسب ماتيو بجاها كابها محرد دليء حجنا عن تاجر كذا له تسوي كذا له خيلوه تاريخي كنجر كايلوه هذا أوان كسع سلسة مئة الزأخلو أيهوداويان أب هذا جزاء عتينا حاون تاجرنا له حاوتنا الله أو نتحوخ تصور وزي كعلو سبات دما إنها دومون تايخونون يرم نبدأ يوتون يرم نبدأ أبزوت الأوان دما نحنا أبدأ خينا بتأييد جرنا تاين قبرم نيرنا ننزوت ها نقتلهم نيرنا سلزي إذا بفتسهم كلبي كرحق سلزي كعل نلبي دما أزيو سلزو خبره سلزي كابها حدا نجار يزدل زل خيلوه نسخة انتايلوه محرت كابخاخت قبر لي يدلي الله إلو لمينو سايمون أيمن لسلون سقيلي واتي الحنت نجار كقبرو أي كالا دعنا نتصبحي تدما كم لما دوخ أنت قبر ماتي كتصرخ عمتي سايمون شو تانرس أوي عن تايلاتو تتمالي قريت هذا حتى كازنا بركون تايكوينيو مويتي إيلاتو جناخه إزخول له عقوتنا عقاه وهاب تاجر له تأزاز أم حلالي فله ويكافريم له نعوه هابلي إله سلزي كل عقوته كل زلوا ونبرته نسخان تاجبره تركبوا إلى ما سايمون دما أنا نزل نبرته زي أيركبوني أي وسدوني جناخه حد حساب كبكم زي نبرته زي نديون تاجبره له يوهاب إله بفق عليه نديون تاجب كم كوهاب إله فقيدو سايمون مالته بدحريو خناتات ترجاجيو سايمون نتنبرت حيزون أبديو خيدو تقول النبرت ناي وداد ما ندي أنت جرو أركبوه ولا حنت نجر جناي تزاربان تاريخ ناي ولادا تاي جبران أي نجران
ودخكو بزن كمز عينت هو الزحلفه ايبلا نع اهيبوا خيدو سايمون ግን ብዙ ድቃስ ስለዝኸልኦ በዚ ነገር እዚ እንታይ ክገብር ነገር ነይሩኒ ኢሉ ሰለስተ ነገራት ሕቶታት አውሽጡ መጽዩ ይቅሬታ ክገብረሉ ነይሩኒ ወይስ ይቅረ ክብለሉ አይነበረነን እንታይ ክገብር ነይሩኒ ኢሉ ብጭንቀት አብስተዋሕጠሉ እዋን ሓደ ሐሳብ አብእምሩ መጽዩ ንሱ ካንታ ክገብር መጽሐፍ ክጽፍ እዝን ኩነታት ገጢሙን እሞ ካብዚ ዝገጠመን ኩነታት እንታይ ክገብር ነይሩኒ ኢሉ እዚ መጽሐፍ እዚ ጽሒፉ እንታይ ገይሩ መሲልኩም ንብዙሓት ፈላጣት ዝተባህሉ ሰባት ናይ ሃይማኖት መራሕቲ ናይ መንግስታት መራሕቲ ኣብቲ እዋን ዝነበሩ ብዙሓት ዓበይቲ ፍሉጣት ናይ ሃይማኖት መራሕታት ካብ ብዙሕ ዓይነት ሃይማኖት ካብ ሁንዲዝም ካብ ሙስሊም ካብ ክርስትና ካብ ዝተፈላልየ እምነት ዝነበሮም እዚ መጽሐፍ እዚ ተበቲኑ አኡ ሐሳብኩም እንታይ ግበሩ ለይልዎም ጽሐፉ ለይልዎም ኣብ ሰለስተ ነገራት ተኸፊሉት መጽሐፍ ገሊኦም ምሕረት ክትገብረሉ ነይሩካ ይብሉ ገሊኦም ከዓ ምሕረት አይግብኦን ይብሉ ገሊኦም ከዓ እዚ ብፍጹም ክፍታሕ ዘይክእል ጉዳዩ አይንፈልጥኒ ናይሎም እንታይ ገይሮምሉ መሊሶምሉ ማለት ካብቶም ኣብቲ መጽሐፍቲ ዝተጻሕፉ አይሁዳውያን ነይሮም ሐሳብ ክህቡ ተዋሂቦም ሓደ አይሁዳው ከማን ምሕረት ክትገብረሉ ነይሩካ ዝብል ወላ ሓደ አይሁዳው ኣብታ መጽሐፍታ አይገበረን አይጻፈን ስለዚ ማዕርኽ እንደይ ክብደት ከም ዘለዎ እንታይ ንገብር ማለት እዩ እንረዳ ንሕና እንታይ ንብል ምሕረት ክገብር ነይሩ ወላ ምሕረት ክገብር አይነበረን ገሊኣቶም ብፍላይ ምሕረት ክገብር አይነበረን ንሱ ይኮነን ምሕረት ዝገብር እቶም ዝሞቱኦም ምሕረት ክገብሩ ነይሩዎም እሱ ዝተበደሎ ነገር ነቲ ዝበደሎ ጥራይ ምሕረት እዚ ግን ኦሬዲ እንታይ ገይሮም ህይወቱ ይሕልፍዎም እዩ ሞይቶም እዮም ስለዚ ምሕረት ምግባር ናይ እግዚአብሔር ይምበር ናተይ አይኮነን ብዝብል ሐሳብ መጽሐፉ ዳይሙ ማለት እዩ ስለዚ እንተኽብል ደልየ በሐፂሩ ምሕረት ምግባር ከም ልክዕ ከምዚ ምግቢ እስትንፋስ ካልእ ነገራት ዘድልየና ሁሉ ኣብ መዓልታዊ ህይወትና እንገብሮ ምሕረት ልብ ድማ ንሓደ ክርስቲያን ከምኡ እዩ አሜን ደቅዱሳን በሓደ ለና ሐሳብ ምሕረት ምግባር ናይ መዓልታዊ ህይወትና ናብራና ካውን ግቦይ ናይ ሓንቲ መዓልቲ ይኮን ዓመት አይኮነን ኣብ ዓመት ትገብሮ ኮንፈረንስ አይኮነን ኣብ ዓመት ሓደ ጊዜ ናይ ምሕረት መዓልቲ ኢሎም አንቲልካ ትውጀሉ አዋጅ አይኮነን ብምሕረት ልብ ምምልላስ ናይ መዓልታዊ ህይወት ናይ ክርስትና ህይወት ናይ ስለምንታይ እንድሕር ዳኢልኩምኒ ኣብዚ ምድሪ እዚ ካብ ዘፍጥረት ሳልሳይ ምዕራፍ ጀሚርካ ብምልእታ ህዝብ ብምልኡ ግጭት ይዝነብር ኣብ ምንታይ ነብር ኢለኩም ኣለኹ ዓውበል ወጀኹም ኣብ ግጭት ይዝነብር ግጭት ክሳዕ ክርስቶስ ዝመጽእ ክሳዕ ሰማያዊ ቤትና ንኸይድ ክቕጽል እዩ ዘቋርጽ ወላ ሓንቲ ነገራት የብሉን ግና ኸነት ዝመጽእ ግጭት ከመይ ጌርና ኢና ብምሕረት ልብ እንታይ ንገብሮ ንፈትሖ ስለዚ ብዛዕባ ግጭት ክንዛረብ ዘይኮነስ ብዛዕባ ምሕረት ልቢና ክንፈልጥ ዘገድሰና ማለት እዩ አሜን ንኣምላኽ ክብሪ ይኹንና ለዚ ይቅረ ምባል ክብሪው እግዚአብሔር ይመስገን ምናልባት ንገለገለ ሰባት ምሕረት ልቢ ምውራድ ዝመስለና ክኸውን ይኽእል ኣብ ገለገለ እዋን ስጋና እንታይ ገብረና ይሕዘና ኣነ ዶ ክዋርድ ኣነ ዶ ነዚ ምሕረት ክሓቶ እንብለሉ እዋን ክህሉ ይኽእል ኸውን እዚ ስጋውነት መንፈሳውነት አይኮነን ስጋና እንድሕርዳ መይቱ ተቀቲሉ ግን እግዚአብሔር ይመስገን ምሕረት ልብ ምግባር ግን እንታዩ ክብሪ ሰብ ይቅረ ክብል እንድሕርዳ ጀሚሩ መንፈሳዊ ህይወቱ ዓበየ ደረጃ እንታይ ገይሩሎም እዩ ክብ ኢሉሎ ማለት እዩ አሜን ክብ ኢሉሎ ማለት እዩ ደረጃ ወሲኽካ ኣለኻ ማለት እዩ ብምሕረት ልብ እንድሕር ክትመላለስ ኣብ መንፈሳዊ ህይወትካ ደረጃ እንታይ ጌርካ ኣለኻ ወሲኽካ ኣለኻ ማለት እዩ እንድሕርዳ ብቕርሕንትን ብኻልእ ነገራትን ልብኻ መሊኡ ትመላለስ ኣለኻ ኮይንካ ግን ደረጃ መንፈሳውነትካ ድማ ብኡ እንታይ ይኸውን ኣሎ ማለት እዩ ታሕቲ ገጹኻ የንቆልቁል ኣሎ ማለት እዩ بقدامي نطب انريو تفقلت في لك خيد كفتني يقرا زبلو سبات يقريتا خمس تقبرلهم زفلطو سبات يقرا زبلو سبات يقريتا كمز تقبرلهم زفلطو سبات كلاتنا ابز تاكمنا زلنا نا اغزيابير نا يقريتا وصيتنا امين نا اغزيابير محرتيو ابز خوفا بيلنا زلو نا اغزيابير يقريتا مركابيو ابز لومي سم املاح كنصوع كيلنا زلنا
ምሕረት ምርካቦም ዘየደንቆም ሰባት ምሕረት ምግባር ዓቕሚ ይስእኑ ብዛዕባ ናይ እግዚኣብሔር ምሕረት ኣብሂወትካ እንድሕርዳ ዘይትለማመዶ ኮይንካ ወይ ዘይተለማመድካዮ እንድሕርዳ ኮይንካ ብገዛእ ርእስኻ ተኣቱ ዝመስለካ ትወፅእ ዝመስለካ ተኣቱ ተደኣ ኮይንካ ምሕረት ክትገብር ኣይክትኽእልን ኢኻ ሓይሊ የብልካን ማለት እዩ ስለዚ ይቕረ ምባል ሕድገት ከም ዝረኸብና ንኣምላኽ ነመስግነሉን ነድንቐሉን ዕድል እዩ كداغمو مهرت مغبار عدليو ጎይታ ባርካ مهرت مغبار عدليو እግዚአብሔር مهرت ክንገብር ዕድል ሂቡናሎ እቲ ካብ እግዚአብሔር ዝረኸብናዮ مهرت ክንለማመዶ እግዚአብሔር opportunity ሂቡናሎ ዕድል ሂቡናሎ ዕድል ከፊቱልናሎ ማለት እዩ ኣብ ሓደ ናይ ዎችማን መጽሐፍ ናቱ መጽሐፍ ኣይኮነን ባይዘይ ስብከቱ ይተኣኻኺቡ መጽሐፍ ኮይኑ ግን ኣብ ሓንቲ መጽሐፉ ከምዚ ዝብል ቃል አንብበ ነይረ ሓደ ዘይትፈልጦ ሰብ ኣብ መገድና ኸድካ ኸለኻ ጠካ ዘይትፈልጦ ሰብ ንስኻ በስ ትመጽኣለኻ ንስኻ ናብዚ ኸይዳሎ ምንም ነገር ኣይበደልካዮን ምንም ነገር ካይገበርካዮን ኣይትፈልጦን ኢኻ ኣምፂኡ እንድሕርዳ ጩ ኣቢሉ ጸፊዑካ እግዚአብሔር ምሕረት ክትገብር የለማምደካሎ ተጠቀመሉ ኢሉ ጽሒፉ ኢማጂን ሕሰብዎ ቀሊ ኣዝዩ ኸቢድ ነገር ዘይትፈልጦ ሰብ ሙሃ ምንም ነገር ዘይተባሃልካዮ ምንም ነገር አይበለካን ምንም ነገርውን አይበልካዮን ግናኸ እቲ ጽፍዒትቲ ንዓኻ ምሕረት ክትለማመድ ኣፍ ደግ ኸፊቱልካሎ እዚ ብጸጋ ኣምላኽ ይከኣል እዩ አሜን መይገሮካ አልካ ኸይትብሉኒ ናብሊ ክዳን መልሱኒ እሺ እግዚአብሔር ይባረክ ስለዚ ዝብል ሰብ ይቕሬታ ከም ዝተገብረሉ እንታይ ዝገበረ ሰብ እዩ ዝፈለጥ ዝተረድእ ሰብ እዩ ስለዚ ነፍስ ወከፍና ኣብ ምሕረት እግዚአብሔር ኢና ተጤርና ዘለና ምሕረት እግዚአብሔር ይጸሪካ ዘሎ ካብ ገዛእ ርእስኻ ወላ ሓንቲ ነገር ክትገብር ይኽእልኒ ኢኻ ምንም ካባይ ጀሚርኩም ኣብዚ መድረኽ ዘደይቦ ኢሳያስ ወላ ሓደ ነገር የብሉን ወደ ሓደ ድሕር ባይታ ይብሉን ወደ ሓደ ነገር የብሉን ምሕረት እግዚአብሔር ግን ጸርዎ ኣሎ ንዘመናት አሜን ገና ኻኽጸረኒ እግዚአብሔር ይባረክ ስለዚ ንዓኻትኩም ምሕረት እግዚአብሔር ታይገርኩም ዘሎ ጸርኩም ዘሎ ስለዚ እታ ኢድ እግዚአብሔር ምሕረት እግዚአብሔር እዩ ምሕረቱ ይጸሩና ዘሎ ካብ ርእስና ዝኾነ ወላ ሓደ ነገር የለን ብዝሕ ቤት ኣምላኽ ምምልላስና ንሱ ወላ ሓደ ንዓና ሓደ ነገር ክገብረልና ኣይክእልን ክምልኣልና ኣይክእልን ብዝሕ ገንዘብና ናብ እግዚአብሔር ከብፅሓና ኣይክእልን ናትና እንብሎ ነገራት ንደርድሮ ብዘየገድስ ወላ ሓንቲ ነገር ከምፃልና ኣይክእልን ናይ እግዚአብሔር ምሕረት ይጸሩና ዘሎ ናይ እግዚአብሔር ምሕረት ድማ ክሳዕ ዕርጋን ክሳዕ ሽምግልናኻ እንታይ ገብረካ ይጸረካ ይሽምክመካ አሜን ንኣምላኽ ክብሪ ይኹንና ስለዚ ዘለኽዎ ብምሕረት ኣምላኽ የዘለኹ እስከበሉ ስብሓት ንኣምላኽ ይኹን ኣብቲ ማቴዎስ 18 ምዕራፍ ዘንበብ ኩልኩም ሓደ ነገር ይተበጊሱ እንታይ ዝብል ዘሎ ጴጥሮስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ምስሓውኻ ዘለካ በደል ከመይ ጌርካ ክትፈትሖ ከም ዘለካ ኣብኡ ኣቐሚጡሎ ከድካ ንበይኑ እንታይ ግበሮ ግን ሓዮብ ድሕሪኡ እንታይ ኣቢካ ክልተ ሰለስተ ውሰድ ድሕሪኡ እንታይ ኣቢካ ድማ ንማሕበር ንገራ ታ ማሕበር ድማ ከም ኣረሜ እንታይ ግበሮ ትቁፀሮ ኢሉ ንማሕበር ኣውቶሪቲ ሂቦ ኣሎ ክልተ ወይ ሰለስተ ብስመይ ኣብ ትእከብሉ ኣነ ድማ ኣብ ማእከልኩም ኣለኹ ኣብ ምድሪ ዝፈታሕኩሞ ኣብ ሰማይ ፍቱሕ ኣብ ምድሪ ዝኣሰርኩሞ ኣብ ሰማይ እሱር ኢሉ ብዛዕባ ናይ ቤተ ክርስቲያን ኣውቶሪቲ ኣብኡ ጠቂሱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እናሃመሃረ ክነሱ ጴጥሮስ ሓደ ነገር ትዝ ኢሉ ሓደ ነገር ሓቲቱ ንሱ ኸ እንታይ ኢሉ ጴጥሮስ ቅርብ ኢሉ ጎይታይ ሓወይ እንተበደለንስ ክንደይ ሰዓት እንታይ ክገብረሉ ክሓድገሉ ክንደይ ሳዕ ክሓድገሉ ባዕሉኻ መሊስዎ ሽዑ ክሳዕ ሸውዓተ ዶ በሎ ባዕሉኻ እንታይ ገይርዎ መሊስዎ ክሳብ ክንደይ ክሓድገሉ ክሳብ ሸውዓተ ዶ ክሓድገሉ ኢልዎ ብናይ ኣስተምህሮ ኣይሁዳውያን ሰለስተ ግዜ ሕድገት ክገብሩ ከም ዘለዎም ኣብ ኣስተምህሮኦም ኣሎ ሰለስተ ግዜ እንታይ ዝገብሩ ሕድገት ዝገብሩ ኣይሁዳውያን ለዚ ብጣዕሚ የዋህ ስለ ዝኾነ ጴጥሮስ ድማ ኣብ ቅድሚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ ዘሎ ነተን ሰለስተ መሊኡለን ሓንቲኻ ካብ ርእሱኻ መሊኡላ ሸውዓተ ገይርዎን ስለዚ ሸውዓተ ደይ ይቕረ ክብለሉ ኢሉ እዚ ናይ ምንታይ ባህሪ እንድሕር ዳኢልና እዚ ናይ ምፅብፃብ ባህሪ እዩ ወዲ ሰብ ናይ ምፅብፃብ ባህሪ ኣለዎ ሎሚ ግን ናይ እግዚአብሔር ምሕረት ክንፅብፅብ እምበር ናይ ዝተበደልናዮ ጉዳይ ክንፅብፅብ ኣይግባአናን እዩ አሜን በሉባ ቃሉ ይኮ ምሕረት እግዚአብሔር ክንፅብፅብ ምሕረት እግዚአብሔር ክንሓስብ ዳእምበር ጉዳይ በደልና ክንፅብፅብ ኣይግባአናን ከም ክርስቲያን እዚ ግን ናይ ምንታይ ባህሪ ተልና ናይ ስጋ ባህሪ ናይ ምንታይ ናይ ምቁፃር ባህሪ ወቅድም ተማል ከምዚ ኣገርካ ነርካ ቅድሚ ወርሃ ኣኮ ዚ ኣገርካ ነርካ አንተ ዓመት ካየምጽልካ ብድሕሪም አንተ ቅድሚ ዓመት ካኣኮሲ ከምዚ ኣገርካ ነርካ
ناي قال تاريخ تسمعوه كنا ناي كندي عمدي ناي كندي عمديكم تسمعوا تاريخ ناي تمالك يكون لا يلوم يكون ناي كانوا 4-5 عامات نغرات كله مس እግዚአብሔር ወዲኡ ወخنسوس ግናኸ ሓደ ታሪክ ነግረኩም ኣብ ቤተክርስቲያን ተፈጸመ ሓደ አገልጋሊ ክዛረበ ሰሚዕዮ ሓደ ሰብ ሲንግል ኣብ ዝነብረሉ እዋን በኃጢአት ወዲቁ ቤተክርስቲያን ፈሊጣ ግቦ ማዕጻት ሂባቶ አንደር ዲሲፕሊን ገራቶ እዚ ሰብ እዚ ህይወቱን ናዓበየ መንፈሳዊ ህይወት ይኹን ስጋውነቱ ሁለንተኑ ዕድሚኡ ናዓበየ መስከደ ተመሪዑ ሓዳር ገይሩ 5 ቆልዑት ወሊዱ ዕድመ ካብ ግምት እትዎ ምስኡ ጸብጽቡ ካልኩሌት ግበሩ ወዲ 25 ዓመት ተነበረ ወይ ወዲ 30 አንዴ ኮይኑ له ማለት ሕጂ ወሊዱ 5 ቆልዑት ገለ አፍሪሎ ብድሕሪኡ ኣብ ቤተክርስቲያን ሽማግለ ኮይኑ ክምረጽ ተባሂሉ ከገልግል ምስተባህለ ሽዑ ብድሕሪት ሓደ ሰብ ይጣቢሉ ኣብዚ አይሉ አቤት ብሽንቻ ዓተሚትን ከምዝን አወርሕ ክንድዚ ከምዚ ዓይነት ኃጢአት እንታይ ገይርሎ بدل بدي تري لهم سب نايمو صار لماد الله لومي كاب هيوتنا يقرص امين كاب هيوتنا يقرص امين سب كريستوس يسوع انت حالي نسو حدش فطرتي كل بلي حالي في امين تمالي ناي تمالو غداي ودي له تسب بناي تمالي اندحر دا نفلطو خيلنا اشغار هيوت كونناي እንደገና نحنا ድማ ከም መንፈሳውያን ፔንቴኮስታሊና ሐቀ በመንፈስ ቅዱስ ታይ ንገብሪና ናአምኒና ሐቀ ነው حكيتكم منفس قدس تأمن دي كونت بيت ክርስቲያንና وا منفس قدس ካብ ተሓደ ስሩዕ እንታዩ ምርታዩ حقي مملاسيو ملواطيو ስለዚ ሰብ ከም ዝልወጥ ክንኣምን ክንክእል ኣለና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጴጥሮስ ባር እንታይ ዝኸውን ዘሎ ይጸባጸብ ኣሎ ኣብዚ ጉዳይ እንታይ ይኸውን ኣሎ ይጸባጸብ ኣሎ ስለዚህ ቅዱሳን ኣሕዋተይ በቀዳምነት ረአናዮ ነጥብ እንታዩ ይቅረ ዝተባህለሉ ሰብ ይቅሬታ ዝረኸበ ሰብ ይቅሬታ ንምግባር ኃይል አለው አሜን ይቅረ ዝብል ሰብ ይቅሬታ ከም ዝተገብረሉ ዝተረዳእ ዝፈለጠ ሰብ እዩ ስለዚህ ነፍስ ወከፍና ኣብ ምሕረት እግዚአብሔር ዝተጸርና ዳንበር ኣብናትና ነገር ኣይተጸርናል ብኻላይ ነጥቢ ይቅረ ዝብል ሰብ ይቅሬታ ከም ዘድልዮ ድማ ዝእመን ሰብ እዩ ይቅረ ዝብል ሰብሲ ይቅሬታ ከም ዘድልዮ ድማ እንታይ ዝኸውን እዩ ዝእመን ሰብ ናይ ጽባሕ ውሕስነትካ ሎሚ ብይቅሬታ ልብ ምምልላስካ እዩ አሜን ده አሜን ወይታባረኩ ኣብ ሰማይ ተነብር አቦና ሁላችሁም ትፈልጡ ማዓቀምሽ بدفرت ኢና ንጸልዩ አይኮናን بدفرت ከምቲ በደሎም زحدقنالهم بدلنا حدقلنا كم داغ ما يمدغغا ما يكونن بدل حدق بدل كحدقلك بدل حدق بدل كحدقلك قال املاح سو يزبل امين قدسان كبرنا املاحنا يكون سلازي نمصاي زمن هيوت كان تايو حسنتك وحسنتي محرت مغباريو وحسنتي بمحرت لب ممللاسيو كبرنا املاح يكون يسوع كريستوس غويتاي እዚ ማለት ጽባህ አይብደልኔ ማለት አይኮነን ተመሊሰውን ክብደል ኸለ ሽዑውን ምሕረት አሜን ደቅዱሳን ካፕታን ጎይታ ተፈልጡ ለሐሳብ ሕጅሲ እግዚአብሔር ተዝጽብጽቦሲ ኩላትኩም መጽሐፍ ቅዱስኩም ደርቢኩም በዛ አገርኩም ወጣው ከምታ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መጽዩ ኣብ ምድሪ ዝጽሓፋሞ ኩሎም አማኖም ደርቢዮም ንድህሪ ዝኸዱ ነፍስ ወከፍና ድማ ነገራትና ሁሉ ተዝቁጸር ኩለንተና ኩሉ ነገራትና ደርቢና በዝጌርና ወጣና ግና ኸና እግዚአብሔር ምሕረት ጽባሁን የድልየናዩ ድህር ጽባሁን የድልየናዩ ኣብ መዝሙር ዳዊት 13 እንታይ ዝብል ኩላትና ንፈልጦ ቃል አለ ሐቂ እስከ ኩላትና ንበሎ እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የብለይን ኣብ ልሙዕሸኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሓኒ ንሱን ነፍሰይ የህደአ ምን ስሙ ኢሉ በመገድ ጽድቂ ይመርሓኒ በትርኻን ምርኩስካን የጸናናዓኒዩ ንስኻ ምሳይ ኢኻሞ ብርባርባ ድነሞት እንኳን ተኸድኩ ክፉ አይፈርህኒ ንስኻ ኣብ ቅድሚ ገጸላእተይ ማዕድት ሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ትለኽዮ ኢሉ ብሙሉ ናይ እግዚአብሔር ጸጋ ምዘርዘረ በሐቂ ሳህልን ምሕረትን ንኹሉ ዕድመይ ክስዕባኔ ኣብ ቤት እግዚአብሔር ካን ዘላለም ክነብር ክስዕባኔ ኢሉ ምሕረትን ሳህልን ናይ እግዚአብሔር እንታይ ገብር ክስዕባኔ አሜን ምሕረትን ሳህልን ናይ እግዚአብሔር ዝጎቶ ይቅሬታ ልብ ምስተመላለስ
አሜን ዶ ከምቲ ይቅረ ዝበለልኩሎም አና ኸሙ ይቅረ ክብለልኩም የቱ ጽሑፍ አሜን እግዚአብሔር ከነታልሎ አይንخلኒና እግዚአብሔር ልዕል ቃሉኻ አይኮና አትቃልቱን ልክ ማቴዎስ 28 መወዳእታ 34 ጎይታ ኮሪ ሁሉ ዕዱኡ ክሳዕ ዝፈዲ ንዘጽብብሉ አሕሊፍ እንታይ ገበሮም ሃቦም ነፍስ ወከፍኩም ነናሐው ነትበድሉ በብለብኩም ይቅረን ተዘይበልኩምሉ እቲ ሰማያዊ አበይ ድማ ኸምኡ ክገብረኩም እዩ ይቅረ እንተ ዘይበልኩምሉ ልክ ከምታ ቆድራንቴን ክሳዕ ዝኸፍል አቤት ማእሰርት ዝኣተወ ንስኻውን ኩሉ ግዜ ኣብ እስር ቤት ኢኻ ዘለኻ እግርኻ ተፈቲሑ ትኸይድ ኣለኻ بيقريت على بزيت الملال استدعوين كاجن أم مأسرتي منفسه ومأسرتي خزل لها مالتي سال ساينت بي بس جزينا من تنكيد يقرز بالسب بنت أنت كنبر زد السبي آمين يقرز بالسب بمتى كنبر زد السبي بنت أنت كنبر زد السبي نت أنت نخلاتنا إذا حق سنة حكي نقدسان حقي عند اللي نفسه كفنا بقى بنت أنت كن أتو بنت أنت كن وتبقى نمتى كم استقبل الله نمتى كم استخون الله زبلنا عين فتونينا بمسرة خامو زبل كن قبلوا يشجرنا نت أنت هيدا اللي يخل سب جن منفسه والنت أنت بمحتاج زمت آمين كل جزء محرت لبنا جبرك حدقتنا جبرك أبتخد الأوان نت أنت كان أوجك هتغيد آمين ده قدسان نت أنت كان أوجك أبز أقدم زنباب كلكم ها كسع زفدي عدو كسع زفدي نام من تاي أتويلو نبيت ما أسرتي أتويلو نم من تاي نبيت ما أسرت أتويلو مسيلكم باري أجيركم موصدون يرو جناخ عدو نباري زشيد ها عدا أيكون النيرو اتحادنا عسرت حمش عمت سريعو خمس أزخليو اتحاد يقولو اتحاد جن نايميت مع التسريح زوم تصايو حدقت أنبيلو سلزي بزا نجرزي آدم ما انتخاب ريكلني باري أجيرو حزو يكلني نعون سبيتو باري غير خوس دايكلين كومو زخلوس عدا يبلون سبزي نايميت مع التسرح بميت مع التسرح سعدو انت قبر خليو شفنا جن عدو ساعه زفدقنا من تايتيو ابيت ما اسرتي اتيو نصانتو تاغيروا مالتيو قديبو اسر بيت مالت نصانت كان تاي مخان مالتي مقدا مالتي تنقسقسو تااتو توصو تبلعو تساتي كله بتمعوز الله حلفت الامر بغناي غزا ارسخات تغبرو ولا حنت ነገር يبلكان سلازي يقريتا مقبار نتعنت كام اواج سلازي نتعنتنا اوجنا ابز مدرز خن ملالس قويتا يدلينا بحارنت كن ملالس يدلينا كم تكرسوس حارا زوطانا نحنا دما بحارنت كن ملالس يقبانا كم بحدش برعوت بارنت انت عيتخونو ابيت عاولو اي تقرنو كم بحدش برعوت بارنت اي تقرنو سلازي محرت لب زي مقبار برعوت بارنت كتقرن رأسها مهاب مالتي كاتينا أمتي خاص كم زجير كان تاي مقبار إن كايل كاس نتيز بدل كاسب مهاب مالتي يقريتها زي مقبار مالت كاتينا أمتي خاص إنكا أكلتي داوين تاي قبر لي كاتينا أتولي كم زين كساس قبر إنه من بال مالتي كاوز حلف أنا قريب لوكاس عصر تخلته حمسان شو منتن كم زيبل مسبب أستخان أبشم أنت خدك أفرادك يتصحك اتفرادك نجيلو أحلفو كهبك اتقيلاو أبيت ما أسرتي كيدر بيكاس أما قد خلها مسؤول متعرق تقادل تزي كونس تمودعتا لبطون كساعة تفدي كابا أي كتوتصيني قبلك اللخو يبل لقاس عسرت قلت حمسان شمونتا نمتعرق انت يقبر تقادل أما قد خلها مسؤول نمتعرق انت يقبر تقادل اسكبلو تقادل نمتعرق تقادل بقى قد ليو نمتعرق إن بخت بحال تخيلي خانو قدليو تقادلو يقريتا قدليو تقادلو انت زي كون استمود دعتا لبطون كساعة تفدي كاب انت هيكونيخا ايتوصنيخا كساعة تفدي ايتوصنيخا كساعة محرات اللب تقبر ايتوصنيخا كساعة بمحرات اللب ختم بلالس زي تقل كوينكا بما أسرتي خاتنا برزالخا كل انتناخا أسوريخا صحاب كله شيخهم ندرس أريحكم جم نوح جمد جرم تأثر وسط هيزور رئيس مثلا يزبهل تفتحتي مثلا نابس تخيل مش كم دلنا نابس تخيل كم دلنا تفتحتي المسلا نحن خابك الحمد لله نعم خمس خينا تزمرنا خمس خينا تسبخنا خمس بقى شو مزلنا مثلا نوح جمد يكون زوات عكا جمد مبتاخي زوات عكا
نوح جمد عيد لينا جمد مبتخ يزلينا آمين لومي كاب هيوتنا زجمد زي بتخ لومي كاب هيوتنا زجمد زي بتخ آمين لومي كاب زام حبر زي زجمد زي بتخ بنا يغريتا منفس بنا يغريتا لبي مئتاون موت عن يخون لنا آمين قدسان آمين دك حنت صدراينا آمين حدا بوي زلنا حدا منفسينا ستينا نحاونا بناتنا معك أني نعقونينا معك أني إخزيابيري معك أني منيو إخزيابيري زتسوع نسي معك أني وخانسي لذا كم دلاي كا كتقبر عيت غلني كم دلاي وزقبر عبولو آمين سلازن انتايو تناتنا قده بنات عنات من باري زد اللينا سلازن تقمد انتاي نقبره نبتوكو تقمد آمين يبتكو الله خسكبالو نايك ألتراي زي كنا ناي تقباركا أنا عطينا آمين نايك ألتراي زي كاب قال زحل فقط تقبارك اللي ناي سبحتنا أملاخ يخون مسجزينا من تنكيد رابع حساب يقرأ بالسب نديابلوس سفرة كهب زيد السبي يقرأ بالسب مس ديابلوس كسمامع زيد السبي اسك مس ديابلوس كسمامع زيد السب أنا استسمامع مس ديابلوس كنبر عيد النيزبل كل سب صبوا كبرنا أملاخنا يخون سلزي نديابلوس سفرة ها أي تهابو يدبل سفرة نهاب كاس مسوخنا برايد اللي نخطب لا يدخلني يغرى زي مبالن تسلئن ناي ديابلوس لمع مريتي ليه الله لمع مريتي بقى واي لمعت مريتي عزيام مش بالحدا حرستاي لمعت مريتي بقى انتاي قبره ها كحرسا خلو يتشجرو كزرع خلو يتشجرو مهرت خطبو خلا يتشجرو بحقوس ينبر نديابلوس لمع مريتي يغرى زي مبال تسلئن بأسن أبزلو ديابلوس أولو مسارحنا يديابلوس حادة تسألن بأسن سلازي تسألن بأسن عبزل لو اللومع مريتين ديابلوس هالليليا نابل بناتو قانقوا هالليليا كابي كبلسو بناتو قانقوا أقن تاي قبر يزر بك انتاي لو همزة يزر زعقويت ياس كرسوس حدا مسالي خنبرهم كله دك إسهم كله تسأل انتاي زقبر إيسو انتاي زقبر أي دك إسهم كله انت عين الدكاس يقرأ نايزي مبال دكاسونا له محرت لب نايزي مقبار دكاسونا له أب كمز عين الدكاس كزر آلك حدر زر آلك خاسم بت كزر آلك هاي غني قمت عجمنا نايدورو خيط الساعة نيشتي نابز فنت سلازب الكاس فتوحي خامالت كنا يكون تسألي ناي سيد عن سرح السماء مع كنتات عيري متشو مريت رايزي كونس كنتات عيري نحرس ساي كنتات عير أزيه قد سوي حكيمش مايك زنب حكي نفاس كنفس هاي كله ببجزيو هيكون هاين زنابن ببجزيو ذهب أملاخ دي زلنا لذي يقد سونا زحرس تاي زنا جرزي سلام انتاي زرقم انتاي كون له صبق من انتي مهر تخرج بالله مالتي نحرس ساي كنتات عير يقد سوي كزرق كون خعصد يقد سوي بحدد لنا قدسان بحدد لنا سوري يا سيد اتفقتني ريت سلازم بارنا حرساي كنت هتعير ازيه قدسو يكزر كون قعصد اقداسي شيطانون صل انقرحنتن يقرا زي مبالن مچو بايتاي سلازم شيطان مچو بايتا اينهابو نحنا ناي كريستوسينا نكريستوس دماينا امين كالق جزءنا جن عدل أين هبونينا آمين دقدسان كالق جزءنا عدل أين هبونينا متشو بعتان سيد أنا أين فترة لونينا سبنة الأبوتا أنت ده هيبو سيد أنك تكملوا ناي قدني بقى ناي قدني مصدر كريستياني اللي هو كريستياني مصدر أقل قالوا تكملوا على نوعه زي تكملوا مخنيات يلن سفرة ساعة زرخبة أنت يقبر يتكم مالت بوسس دي قبر خلنا أنتوا يقعد أرو مالت أيكون أنجنا أبو أمره خينو أبو حسابه خينو مخرن نهابة قلنا نهابة أنت قبر خلي كقانية خلي مالتي سلزي متشو بايتا سلزي فتر
ጽልእን ባእስን አብዘለዎ አው ድማ ሰይጣን አለው ማለት እዩ ዕላማ ሰይጣን ንበዳልን ንምስራቅን ንምጥፋእን ንምሕራድን ይዝመጽእ ቃል አምላኽታይ ዝብል ሰይጣን ተኸገብር ይዝመጽእ ክሰርቕ كحرد كتف محرة اللبي عبزي بلو بوتا أزيد سيطان زد اللي خابخا مالتي انت هقبر كسرق أكاز قبو أنا قار كابي وات كام انت هقبر كسرق كوسد كحرد كتف دما ناي سيطان متك أمك خاون زيد اللسب بيقريتان بمحرة اللبن زد تملايو آمين ناي سيطان متأكمك خاون زيد اللسب بمحرة اللبز تملايو بمحرة اللبز تملو سبات سيطان أباتاتهم ولا حدا سلطان يبلون ولا حدا سراح يبلون عيو يبلون عبر ساعتن قحفن زلو بوتان ناتق أمدك همما عيرخ بنني مالت عشنتي عبر ساعتن قحفن زلو بوتا كوفيلك همما عيرخ بنني مالت عشنتي انكوان عبر ساعتن أبقو حفن أبقزانا كو حدا جيزي همما انتا قبريا موتيم حكيدو موتيم يقتل قوليا يموتيم سلازم بار محرة لب زي مقبارن يغرى زي مبالن دمه قبل بها مليون نهال وخنسو سيطان يقربنني نعي سيطان مساي ولا حنت قدا يبلون كتب لا يتخلني نبرت الله مسخ نبرت الله نبرته حبو حنت نجر سلازي جبريل كان نبرته تايقبروا له ملوسلو سخان نبرتنا يكرسوس يقع سلازي نبرتنا يكرسوس طريح هذا ما تحزن لك نسيت أنسف راخي حابنا خنك أمول نخل مجدي بسم يسوع كريستوس نابلنا طريح يكونن سم يسوع طريح يكونن نسيت أنزب بارو محرة اللب خان نسيت أن يبارو روي محرة اللب أبزاي بلو سيد أنا أوصل زلوا سلازم محرة اللب أبزلوا سيد أن ما أنت يجبر شفتي يجبر يوت كبر كلنا عملنا يهون نقرأكم بأسمرة خلنا سماي تمنى قدم بنسنتنا أنا ما يتمنى يتولي رعبيجن هبت قرا بيت ناس ندابي هبت مريم زبال الله سجانيرة حج كل جزء ما شاء الله يمشي دحرد سجى حكي حقاوي ما شاء الله يدحرد قلنا خنسهم تحابيهم بليتيس بعرا يفتخ خان شاء الله يأتوهم أفتخ خان شاء الله يحردوا كان شاء الله كان شاء الله من كأخم زيان كم زيانه تا من دقدما مترون قالنا تخون بقى من ما يتعلفنا كل أبز استحرد فرسن قال ملن حدا بيجنا بتعمل شقة بهما ما قدر فوق زانا هما ما نفرق اسم مثل حدا جزي بتعمينا نشقر نيرنا سلام انتاي كابتاو كابتي سجا فرسي قال محراد وستلع عليه سلسي قدسان حواتي إذا نجرز إنها اللو وجحف إنها اللو ناي سيد أن نجرات إنها اللو وخناسوسي هما ما يرخبنني يختب لا يتخلني خا انتاي مقبار يزدلي متصلاي يزدلي أبصل إن يقرأ زي مبالن ناتا ملالسكا بسم يسوع كريستوس إلكا مجنح بسم يسوع كريستوس إلكا مزلال بسم يسوع كريستوس إلكا مئتاون موتان يكالي خون قلنا حدا جزي خم دك أسك واون كرخ بكاي مالتي دك أسك واسم يسوع هيتصوع عندهم هيتصوع عندهم قدسان ملسوا لي هيتصوع عندهم تصويعهم سم يسوع متصوعك وحسنة يكون كان سم يسوع متصوعك هذا يكونس هيوتك وحسنة كامين كبرنا أملاخنا يكون هيوتك هارب أولوسكو هيوتي كريستوس يقبل كلكو كل أنت نايمني مالتي كريستوس بعد هارب أولوسكو أنا خمس رداني قبل هارات كتصنع كله ببز خدوه بيسوس كريستوس بيا ما نزل لها بس أقام نزل لها نابلكو كل لا يولون أقرأ ما قدم نخدو خلوا أقام أنتوا الدغنير أيكون حكيمش تسكموا كريستوس لزغنا ناي حق كريستوس ناي قال كريستوس زي كونه ناي مزمور تراي ناي سبكت تراي كريستوس زي كونس ناي حق كريستوس تسكموا لزغنا كخدو خلوا أقام أنتي ودق بسم يسوس مبالا يدلمني من لا يكان يرومك زي أتوم دك طلعوا الأملاخ ما قد حق مهرهم الله قال صدقني نايم تاي ما قد حقنا أوش تقصون له ما قد حق سفلت أيكونه يعني توم كاستخفتي أمين كتالو لهم زغلوا ولا حد إلا هذا الزمن استزغون قوش بلك حقي كرابات خدر بقبرك مالتي واه ما قد حق سمرح قال لا ساتهم كن على اليوم مالتي نمنتاي كريستوس وش تسلز تتقلله لومي بمحرة اللبي أب كريستوس يسوع تتقلله هيوتي حلهم بزبرقة تزبارقكم الله كريستوس شتت هيوت كريستوس شتت نابرة كريستوس شتت عكايدة سبحتنا عم لاخي خلنا آمين يسوع قويتاي ذكرني بنسنة ناسي
على باستر جورجو خجلجلو خلو حموسي أيجرمكم أنا حموس ناي تمرت هرفانو ناي نبرنا حموس تمرت كل جزء زق قارز نبارك سبب حموس هاي كيدني تمرت بيت حموس غارز نباركم ملون جيل بق أنا من نجاف برنامج قال سبات حزي خيط قال حزي خيط أجان أنت زلهم حزنا نخيط ما جن حسابه أبدا جهن بتحكي لنا أجان أنت متاوي زعبين هاي أتوني أبز جزاف فتوه أتوني بلكا تأتيها من تأتيها بق imagine لومي أب جزانا يعندر لومي أب قربتنا يعندر how can بينا ملكعي كريستوس نلبس قدسان بمحرة اللب نملالس محرة اللب يهالونا نديابل السفرة عينها بو عين التالل بمزمورنا عين التالل بسبكتنا عين التالل بخالق نجاراتنا عين التالل بقى ولا خالق نجاراتنا ونبزي قدس زبخونا يخون نجاري هالله خبزي قدس عين التالل كريستوس لبسه نديابل السفرة انتهي تكبروا أي تهابوا حمشيتي يقرأ زبل نحن مفداي منفس زي بلو سبيو آمين بلو خانزي قال أملاح آمين بلو نابلناكو تقبلناكو مش أشجرناكو أتقبر حقكم يخو أوانا إذا لو تشكر أوانا ما يكون يقرأ زبل نحن مفداي منفس زي بلو سبيو يقرأ زبل سب بعلون نجارات كفتح زدل سب هايكونن كابك زيابير فتح زد بسب ترايو هايكونن أبي توبي خمسي زبالة بأجرنا يمتهو بمدن يمتهو يبالا أنا يكو بك أمكناون بيالني مسلات أبيني أفتو أوفيس كيدسي مسلات أميني دي بمدن يهدكو بأجر دي تاري بأجرين مهدون جب من بأجر كوي كيدم بمن بأج بأجر هايكونن زخير بمن تايدا بيدك نهاب كا خطأت زلكا نهاب كا يخسر حال كازلو نهاب كا ما حتم كهرمل كازلو هذا يكون بأجر خير كاز مسألوتي يلا من جاء فقط أبغى زهقه في الكون مسألك بمتى سلزقتك بيدك سلزقتك الذي زم يقرأ زبلو سبات نايحنا مفداي منفس يبلو من بعلو ما يكودونيهم بعلو من نجارات كفتحوا لهم ما يتصعرونيهم هرد قاي يبلونيهم أنا حدا نجار نجاركم على الله زخوني يخون نجار بعلهم كفتحوا لكم هرد قاي تبالو إحنا مفداي نايجزيا بهيري هذا سب نايكال سب هيوت كقوات أثر عمي يقولون عمز الله إجزيا بهير الله السخات قوات أثر كان سب كتقوات أثره ها عيتخلني خا بفتش بعيتخلني خا بفتش كندو بقعت كندو عيتوهبنا نسب كنقوات أثره بقعت عيتوهبنا بقعت الله وجن إجزيا بهير الله كل نجار كقوات أثر زخل جن إجزيا بهير الله إجزيا بهير الله الله خالنا نازمرنا جن كم زين لجرنا لنا الله إجزيا بهير الله إذا نجار زي حسبني يغرى زبل سب نصبح وحسنات كهانا نم أنتي كي بدلن إيلو أيقونا يغرى زبل صباح وأنت مالي سنتاي كهون خلي كبدل خلي كان مي ورح زبدلك دهر صباح وأنت كبدلك خلي من محسنات يبلك حنتي أو حسناتنا نسخان سبات كين بدل مر بسبات كين بدل من محسنات يبلنا رقم لكم نحنا نسبات كين بدل ده نتأنق قنبر بسبات كين بدل نكلا خلا مكلا خلا ولا حنتي يلا مكلا خلا يلا نايمود ده تعمد هانيتو انتاي انتيلكم إني يغرم بالي أي لاست فوسوسي قالوا ولا حنت نجار يلا سلزي يغرز بالسبع له حنا فدد ليت كم زي بلو نتفراد كله نجار أحلف وذهبه فراد خمزلو زترد سبيو لعلي نجوس علن إلو زحسب سبيو نجوس إلو زمر زي كونس نجوس زجبرايو كده جمالكم نجوس إلو زمر زي كونس نجوس زجبراو لو من نجوس كاري حاجر كار الله ويس نجوس إل كهاد زمر زلها نجوس كاج ورق زيابير نجوس كاي يخون زيابير نجوس كاي يخون أب كل انتناها أب سكها أب منفس كأب نفسها أب سرعة كأب بيت كأب عقل قلت كأب كل انتناها زيابير ينجس كا كومدي لوم أين قصكم ودي أين قصكم زيابير تايكبركم ينجسكم زيابير ينجسنا زيابير نجوسنا يخون زيابير نجوسنا تداخلينه نصو فداي إحنا مخانن فلتينا يحلفنا نجرنا نعون هبنبر بعلنا نجرنا هنفتح جناين سعرنينا بعلها نجر كم مفتاح مالتنا يقول لنا السرح نايد سرح كاي نايد سرح كا كل جزء أنت يالله يبالا شوي سو سراش كل جزء سو سراش نايد زيابير جن كل جزء بلوت نجار آمين
ሰብ ድሰርሖ ኩሉ ነገር እንታይ እዩ ዝበላሾ እዩ እግዚአብሔር ድሰርሖ ግን ብሉጽ ነገር እዩ ለዚህ እግዚአብሔር ነገርና حلفنا ማብ ሮሜ 12:19 ከም ዝብል ቃል ኣሎ ፍቁራተይ ሮሜ 12:19 ፍቁራተይ ምፍዳይ ሕነናተይ እዩ መን ይዝብል ዘሎ እግዚአብሔር ናተዩ እና በለካ ከመየርካ ናተዩ ትብሎኻን እግዚአብሔር ሕነ ክፈድ ዝለዓል ሰብኮ ከምዚ ይዝብል እግዚአብሔር ናተዩ እና በሎሲ እሱ ኻንታ ይብል መሲልኩም ናተዩ ካብሎ አነ ወአንተ ናተዩ ናተይ እምበር ክርክርካ ምሰብ ዘይኮነ ምስ እግዚአብሔር ይሃገርካ ያዘለኻ ጉዳይካ ሕነ ምፍዳይ ናተዩ አነ ክፈድየ ይብል እግዚአብሔር ጽሑፍ ይሞ ነትምዓሲ ስፍራ ሕደጉሉ እምበር ባዕልኻትኩም ሕነ ኣይትፍዳዩ ስፍራ ሕደጉ ስፍራ ልቀቁ ንመን ንእግዚአብሔር ንመን ስፍራ ልቀቁሉ ንእግዚአብሔር ስፍራ ልቀቁሉ ስፍራ ልቀቅ ንእግዚአብሔር ባዕልኻ ነገራት ክትፈታ ኣይትጻር ባዕልኻ ሕነ ክትፈድ ኣይትጻር بزلك تمكرو بزلك فلتات حسكا بزلك نجارات حسكا يمان صقام دام አይትበል حنا مفداينا እግዚአብሔር حدا قولوا لنا الله እግዚአብሔር ካድግ ዝደልሎ ሎሚ ካድግ ዝደልሎ ዶ وحدا قالو እግዚአብሔር حدا قالو ጸላይ ኻንተ ጠመየ ግን አብላዓዮ እንተ ጸምአውን አስትዮ እዚ በመግባርካ ጉር ሓዊ አብርሱ ትእክብ ይኻ ነትእከይዳ ብሰናይ ገርካ ሰዓሮን በር በትእከይ ها አይትሳዕ ነትእከይ ብሰናይ ገርካ እንታይ ግበሮ ሰዓሮ በትእከይ አይትሳዕ በትእከይ ክትሳዕር አይኮን ካንተ ጸዊዕካ ነትእከይ ክትስዕር ይኻ ተጸዊዕካ ስብሐትና አምላኽ ይኹን ነትእከይ ብሰናይ ገርካ ክትስዕሮ ንዑ ይኻ ተጸዊዕካ ጽዋዕኻ ዝዩ ሎማ አብይወትካ ምስዓር እምብዝበለካ ነገራት አሎ ስፍራ ሕደገሉ ባዕልኻና ስራሕ ካይዳ ከመገሩ ሱቅ ስራሕ አልከልካ ታሕሰብ ከመገሩ ክገብረልካ ስፍራ ሕደገሉ ስፍራን እግዚአብሔር ስፍራ ኸይ ሓደካ ዝመጽእ ለውጥ የለን ሻድሻይ ነጥብ ኸይደ ሻድሻይ ይቅረ ዝብል ሰብ በአምላኽ ጥራይ ክምካሕ ዝተረደእ ሰብ እዩ ይቅረ ዝብል ሰብ ብመን ዝምካሕ በእግዚአብሔር ጥራይ እዩ ዝምካሕ ካልእ ትምክሕት የብሉ ናብ ህይወቱ ካልእ ዝምካሓሉ ናተይ ዝብሎ ነገራት የብሉ እዚ ዶ እቲ እብሎ ካልኩሌሽን ገይሩ ኣይኮነን ዝኸይድ ብመን ዝምካሕ በእግዚአብሔር ዝምካሕ መጽሐፍ ቅዱስ እንታይ ዝብለና እቲ ዝምካሕ ብመን ይመካሕ በእግዚአብሔር ይመካሕ እንታይ ብዝገብር እግዚአብሔር አነ ኣብ ምድሪ ምሕረትን ፍርድን ጽድቅን ዝገብር እግዚአብሔር ምዃነይ ብምንታይ ኻትምካሕ እግዚአብሔር ምሕረት ከም ዝገብር ፍርድ ከም ዝገብር ጽድቅ ከም ዝገብር በዚ ኻትምካሕ ካልእ ትምክሕት የለን ብርእስና ምንም ዝመጻናዮ ነገራት የለን ብርእስና ንኣምላኽ ክንፈልጦው ናይካልና ርእሱ ባዕሉ ስለ ዝገለጸልና ንኣምላኽ ክንፈልጦ ኽኢልና ኣለና ስለዚ ትምክሕትና ኸዓ እግዚአብሔር ብምስትውዓሉን ብምፍላጡ እንዳ ይተሓበን ይብል እግዚአብሔር ይብል አሜን ስለዚ ንሕበኖ እንውከሎ ንመን እዩ እግዚአብሔር ምሕረትን ፍርድን ጽድቅን ዝገብር እግዚአብሔር ስለ ዘለና ስለዚ እምበኣር ይቅረ ዝብል ሰብ በአምላኽ ጥራይ ዝምካሕ ሰብ ዳምበር ብናቱ ነገራት ዝምካሕ ኣይኮነን ከምዚ ኣለኒ ከምቲ ኸኣሎ እዚ ኸኣሎ እዚ እንተዘየለ እዚ ኸኣሎ እዚ ተዘየለ እዚ ኸኣዳልየሎ እዚ ኸ ገለ ዝብል ሓሳባት ኣብ ኣእምሮኹም ተዳሃልዩ እዚ ስጋውነት እዩ ሎሚ ደንክልዎ አሜን በሉ ኣመኩም ቃል እዩ ደንክልዎ ምንም ምሳኹም ክጓዓዝ ዕድል ኣይትሃብዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ትዝምካሕ በእግዚአብሔር ይመካሕ ትዝሕበን በእግዚአብሔር ይተሓበን እንታይ ስለ ዝገብር እግዚአብሔር ምሕረትን ፍርድን ጽድቅን ስለ ዝገብር ሻብዓይ ናይ መወዳእታ ይቅረ ዝብል ሰብ ይቅረ ዝብል ሰብ ይቅሬታ ዘይምግባሩ ንርእሱ ከም ዝብደል ዳእምበር ንሰብ ከም ዝብድል ዘይተረደእ ሰብ እዩ ክሕፅረልኩም ምናልባት ይቅረ ዝብል ሰብ ካብ ንበዳሊ ዝያዳ ንዑ ከም ዝጎድኦ ዝተረደእ ሰብ እዩ ይቅሬታ ዝገብር ንሕና እንታይና ንሓስብ ዓቀብሽ ይቅሬታ ተዘይገርናሉ ንሰብሲ ኣብ ኣይርከብ ባዳድሓን ጽናሕ ለናልካ በዚ ክመጻካ ከሎ በዚ ትኸይድ በዚ ክመጻካ ከሎ በዚ ትኸይድ እዚ ገለ ክብለካ ከሎ ምኽንያት ንሃብካ በቃ
0 ንርእስኻ ክትጎድእ ዘለኻ እምበር ንበዳሊ ኮንካ እንትጎድእ ዘለኻ እትበዳሊ ኮነን ይቕረ ዘይምባልካ እትበዳሊ ኮነን ዝጉዳእ ንስኻ ክትጉዳእ ይቕረ ዘይምባል ንዓና እዩ ዝጎድኣና ነትበዳሊ ኮነን ነትበዳሊ ኣይንውስኸሉ ኣይነግድለሉ ሓደ ግዜ እንታይ ይመስል ይቕረ ዘይምባልናሲ እግዚአብሔር ኣብ ርእሲሱ ማዕትና ወስኸሉ ዝኸይድ ካመስለና ሓደ ግዜ ስቅዳ በላ ኣይርከባ ስቅዳ በል ናበልካ ግዜ ትመጥጥ ግዜ ብዝመጠጥካ ቁጥሪ ትጉድኦ ንስኻ ዳ እምበር ትበዳሊ ይኮነን እሱ ጉዳይ ምስ እግዚአብሔር እንታይ የርኸውን ይኽእል ወዲኡ ኸውን ይኽእል ማለት ስለዚህ ትበደል ተፈጺም እዩ በዲሉ እንተኾይኑ ከም መጠን በደሉ ድማ ዝፈርድኻ መን ኣሎ እግዚአብሔር ኣሎ ትዝተበደለ ሰብ ይቕረ ዘይምባሉ ኣብ ልዕሊ በዳሊ ናይ ፍርዲ ተጽዕኖ ኣየምጽእን ይቕረ ዘይምባለይሲ ናይ ፍርዲ ተጽዕኖ ኣየምጽእን ኣነ ኣብቲ ተበዳሊ ፈራድ መን ስለ ዝኾነ ኣቤት ፈራድ እግዚአብሔር ስለ ዝኾነ ኣነ ኣብ ርእሲኡ ዘምጽኦ ተጽዕኖ ለሓንቲ ነገር የብለይን ዝውስኸሉ ነገራት የብለይን ዝተበደለ ሰብ ግን ይቕረ ዘይምባሉ ኣብ ህይወቱ ኣብ ጉዳት እዩ ዘምጽእ ለዚ ዝተበደለ ሰብ ኣብ ህይወቱ እዩ ተጽዕኖ ኣብ ህይወቱ እዩ ጉዳት ዘምጽእ በሓፂሩ ይቕረ ዘይምባል መርዝ በጽቢጽካ ጸላኢኻ ምእንቲ ክመውስን ርእስኻ ምስታይ ማለት እዩ ደግመልኩም ይቕረ ዘይምባል መርዝ በጽቢጽካ ባዕልኻ እናሰተኻዮ ጸላኢኻ ክመውት ምጽባይ ማለት እዩ ንዓኻ ዝጎድኣካ እምበር ንዑ እንታይ ይገብሮኒ ኣይጎድሮኒ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ይቕሬታ ንፈውሲ ምስ እግዚአብሔር ምስምማዕ እዩ ይቕሬታ ንፈውሲ ምስ እግዚአብሔር ታይ ምግባር ምስምማዕ እዩ ሎሚ ምስ መኒና ተሰማሚዕና ንኸይድ ኣለና ምስ ዝፍውስ እግዚአብሔር ወይስ ምስ ንሕና ንደልዮ ጉዳይ ወይስ ምስ ንሕና ንደልዮ ካይዳ ኢና ንሰማዕ ዘለና ወይስ ምስ እግዚአብሔር ኢና ንሰማማዕ ዘለና ምስ መን ይስምምዕና ይቕሬታ ንፈውሲ ምስ እግዚአብሔር ምስምማዕ እዩ አሜን ስለዚህ ምስ ፈውሲ ንፈውሲ ምስ እግዚአብሔር ታይ ንግበር ንሰማማዕ ምስ እግዚአብሔር ዝሰማማዕ ሰብ ወዲቁ ኣይወድቕኒ ምስ እግዚአብሔር ዝሰማማዕ ሰብ ኩሉ ግዜ እናተዓወተ ይዝኸይድ ምስ እግዚአብሔር ዝሰማማዕ ሰብ ህይወቱ እናዓበየ ዝኸይድ ምስ እግዚአብሔር ዝሰማማዕ ሰብ ኩሉ ግዜ ኣብ ህይወቱ ለውጥ ኣለዎ ዓመታት ኣይቆጽርኒ ዘመናት ኣይቆጽርኒ ዘመናት እናቆጸረ ይኮነን ዝነብር ከም ዝበሃል ኣዘራርባ ኣለሽ ውይ ናይ ቀደም በቃ ናይ ቀደም ዝነበረ ጸሎት ወይ ናይ ቀደም ዝነበረ ህይወትና ወይ ናይ ቀደም እኮ እዚ ታሪክ መጽሐፍ ከም ምንባብ እዩ ካልኦት ሓንቲ ይኮነን ፊክሽን ምሽ ተንብቡ ታሪክ ምሽ በቃ ኸሞ ማለት እዩ ዋይ ቀደም تقدم تمالي سيمتني حجي تزدله قدم حليفي اوريدي كتمل سو اي تخلني خا انكوان قدم اي تمل سو اني خم تمال زما علكم ما خمان تاي تغبروا اني خم اي تمل سو اني انكوان قدم نغوس عشو من تزنر ነገር እኮ ክትመልሱ አይትخلني ماچ اوريدي تاي كوينا حليفه ስለዚህ ቅዱሳን አሕዋታይ ይቕረ ዝብል ሰብ ንርእሲኡ ምእንቲ ተኸይገብሪ ምእንቲ ኸይጎድእ ይቕረ ዝብል ይቕረ እንድሕር ዘይብል ኮይኑ ግን ንመን ዝጎድእ ንርእሲኡ ዝጎድእ ዘሎ ማለት እዩ ምናልባት እዚ ሓሳብ እዚኣ ከንብብ ሞ ብኡ ክወድቕ ፍትነ ትዝተበደለ ሰብ ቀልጢፉ ይቕረ ስለ ዝበለ ትዝተበደለ ሰብ ቀልጢፉ መፂሁ በቃ ዳሕኒ ይቕሬታ ገይረልካ ኣለኹ ገለ ስለ ዝበለሲ ነትበዳልስ ፍርዱ ኣየቕልለሉን እዩ ሓደ ነገር ታይገርሎ በደል ታይገርሎ ተፈጽሙሎ አይኮነ በደል ስለተፈጸመ ፍርዱ አይቅልሎሉኒ ንስኻ ቀልጢፍካ ይቕረ ኢልካ ዝጎድኣካ ምዱንጓይ ከነዓኻ ደኣምበር አይኮነ ስለዚህ ኩሉ ግዜ ይቕረ ዘይምባል ገዛእ ርእስና ኢና እንታይ ንገብር ንጎድእ ቅዱሳን ኣሕዋቲ ስለዚህ ካብዚ ክንጥንቀቕ ጎይታ ንኹላትና ይደግፈና ሸውዓተ ነገራት ተዛሪበለኹ ንዓን ክደግመን ሞ ብኡ ከተቃለለ ይቕሬታ ከም ዝተገብረልካ ታይ ዘይ ምግባር ዘይ ምርዳእ ወይ ከዓ ዘይ ምሕሳብ እዚ ዓቢ ሽግር እዩ ግን ኣኸ እግዚአብሔር ምሕረት ከም ዝገበረልካ እንድሕር ተረዲእካ ይቕሬታ ንኽትገብር ኣይትሽገርኒ ኢኻ ካልኣይ ይቕሬታ ከም ዘድልየካ እንድሕር ትርዳእ ኮንካ ይቕሬታ ከዓ ትገብር ኣብ ሰማይ ትነብር ኣቦና ዘክርዎ ምሸት ደጊምኩም መስኢልኩም ኣይትሕደሩ ኣብ ኣምስ በጻሕኩም ስታግበሩ ጠጠው በሉ ሪሊ ኣብኡ ድየ ደለኹ በሉ ሓቂ ድዩ ኣብኡ ድየ ደለኹ ሳልሳይ ብነጻነት ክነብር ዝደሊ ሰብ ቢቕሬታ ዝነብር ሰብ እዩ
رابعين ديابلوس سفرة كي هذا زنبر سب بيقريت هذا زنبر سب حمشاي حنا مفداي منفس أبي وتو زي اللسب بمنتاي زنبري بمحرت بيقريت هذا زنبر سب تمكعتوك زي أبي هرز جبر سب بيقريت هذا زنبر سب እንደገና ድማ ይቅረ ዘይምባል ንርእሱ ከም ዝጎድኦ ዝተረድእ ሰብ ይቅረ ዝብል ማለት እዩ ንአምላኽ ስብሐት ይሁን ነው ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግን ብዛዕባ ይቅሬታ ክንፈልጦ ዘለና ነገራት ካለና ድሕሪ ይቅሬታ ክንታይ ምናልባት ይቅረ ምግባር ማለት ምርሳዕ ማለት አይኮነን ይቅረ ምባል ማለት እንታይ ምባል አይኮነን ምርሳዕ ሓደ ሰባት ከም ዝደይ ይብልኩም በቃ ረሳዓዮ አቀረ ታይግበሮ بفصم رسعيو بقى از ነገር እዚ ፍጹም አነ ነገርኩም አለሁ በደል ብዝበደልኩም ቁጽሪ ዝርሳዕ ነገር ከም ደይ ስራሕኩም ፍለጡ አነ ንዓኹም ብዝበደልኩም ቁጽሪ ዝርሳዕ በደል ከም ዘይ ስራሕኩ ክፈልጣለን ዝርሳዕ አይኮንኩን ሰሪሕ ይቅረ ዝባሃል ዲ ወይ ይቅረ ዳክት ብለለይ ትኸሊኻ ግን ዝርሳዕ ዲዩ ዝርሳዕ አይኮን እግዚአብሔር ንባዕሉ እንታይ ዝብል ቃል አምላኽ ናብ ምርሳዕ ባህርታ ይገብሮ እንታይ ዝብሎ ተቃል ናምርሳዕ ባህር ይድርቤ ምርሳዕ ማለት ነው እግዚአብሔር ናይ አእምሮ ጉዳይ አይኮነ ዳጊሙ በት ነገር ትግና አንተ አይገብረካኒ ወይ ሓተካኒ አይጽብጽበልካኒ ማለት ኦሬዲ ይቅሬታ ገይሩልካ ይንዑ እና ደም ሰሰልካ ይዝኸይድ ዳአምበር ናይ አእምሮ ጉዳይ አይኮነ ምርሳዕ ማለት ናይ አእምሮ ጉዳይ አይኮነ እግዚአብሔር ለዝንሕና ምርሳዕ ማለት بفوتسو مرسع هم زي كالك نرداخ نكلم تايدا بيقريتا جن فوس مركبي آمين بيقريتا أنتاي مقبار فوس مركب جنكا أيرسع كان مالتك يقريتا أي جبر كان مالت ديو أي كونن يقريتا لب ما بملأت غير كالله جنت نجارتي رسع كالله مالت جن ها أي كونن قال نجار على مالتي كلها تنفل طمش كلا يساميل 10 معرف هاي كم ببوني كلا يساميل 10 معرف انتاي جيرو أبي سلام حفتو انتاي كوينا مسمتت ذكرون لكم حاجة انتاي كوينا متع تعميت أب حوا متع مش شو انتاي لوا بتجخي قبل بخي انتاي تكبريا وايد حازي يلوا قبل بخي تحازي يلواس جنا خسان ناقو حياة كده تيزبي قبل بخي تحازو بقى رسع يوم على الزكاة القداي نقرأ يكون قبل بخي ذاته نزل على نبعلو قبل بخي عيتو صاري يلواس قبل بو قصير وقن تملي سنحو بعلو يقتلوه سلام انتاي كرسو عيك علن يا تزقبرو بدل تخقبر عيك علن كرسو عيك علن تنحفتو زبدلا بدل كرسو عيك علن جيزي أمشاشيو بعل جيرو زبلع جيرو دستة جيرو أبلعو أستيون حو قتلوه مالتي سلزي بيغريت على لبين دحردا تملالس كوين كاغن كاب كم زعينة حنا مفداين تاي تخون مالتي ها تقطب بدحري زلو جيزي نعم الله كبري خنا كلا يغرى مبان نايز تبدل كايو بدل حمام يسمعك كان مالتها يكون حمام يسمعك كاي بمن تاخد فوسه بيغريتها خد فوسه يسوع كريستوس كويتاي بيغريتها خد فوسه قال نفلط زلنا يغريتان نجبر سلام من رجعان وشطنا انت خمل يكون يغريتان نجبر محرس اللي استقبلنا وانا سلام كركب يكالكم بس نجر سلام نخركب يكون كان يغريتها تجبر محرت سلا استقبلك محرت كم استقبلك هيوت سلا زلك إذا هيوت زي حتكافله يقريتها مقبار مالت محرت مقبار مالت محرت تقبل له هيوت تقبل له من عخاخا يكافلك قال له مالتي يسوع كريستوس كويتاي سلازي يقرأ سلا تبع لنا هنا يقرأ نبل دقيمو خمسة يبدلك الرجاجيز كايكون كان يقريتها تبل دقيمو أي بدلنا نيو بقى إيه كايكون كان يقريتها تجبر دقيمو خمسة بدلك أنا فلت كاي يقريتها تجبر له سابيو نسخاون دقيم كان تاي سلا تجبر أبيت بلوا زي بلوا كابافكم أوصوا زي بلوا تماليس كسخا كان تاي سلا تجبر سلا تبدل نسخان بعد خاو سلازي كبدلك مهانو على نافلت كهمان تاي كنت تجبر محرت هتجبر أم محرت لبتنا زي خرستنا من الباش نايت أباي لو تسلا زمت أي كنا نوني قريت هتجبر له واحد جيبك أتمحيش له حجيبك يا واحد جرا تمحيش نديو صبغ يزله حجي قريت هتجبر له الكخايكم كان قريت هتجبر له نا نايت أباي مقرمي كنا كريستنا فوتو كما أي كنا أباي يغير بزي قدس ناتكا انتايو ناتكا حلفنا انتايو قريتها مقبار ترايو تسبي زملكت قالوا من الباش أبانا زلوا عمل خاختام أنت غير أيقونان ها يقريتها نقبر قنعوا خنبهال نفع وايز من فساوي قال خنبهال قال ملكت من أنت سبك هبنا أيقونان ونقريتها نقبر يقريتها سلزر خبنا هنا يقريتها نقبر إذا عينت التحساس باي حلونا إذا إنزل نقرأكم زلوا بملنا أبو أمركم أي حلوة يقريتها نقبر يقريتها سلت تقبر لنا هاي موداتها
يقريتا ناي سمعت قداي يكونن سمعت كدس كبلك خيد كا يقرأ تبلو سمعت كدس كيبلك خارجس كا يتخيد يكونن يقريتا مالت يقريتا ناي سمعت قداي يكونن ناي لب قداي ناي وساني قداي ناي منتاي قداي دقموا ناي وساني قدايو يقريتا وعلى حدر زبهالو قداي يكونن دحن صباح دحر صباح قالت تبلو قداي يكونن يقريتا ناي وساني قدايو وسنت سبات يوم نبي قريتا زاتو امبر سمعيتهم بستسمعوا مخنيات نابزنا بتنزبلو ايكونن مالتي كبر كلنا املاخنا يكون يسوع كريستوس غويتاي لوم እግዚአብሔር ታይደለናል بمحرة ልብ እንታ እንገብር ክንመላለስ محرة ልቢ ንህይወትና እንታ ገበር ክገዝ بمحرة ልብ خنعቱ بمحرة ልብ خንታይ ክንገብር ክንወጽ እንድሕር ዳ محرة ልብ ዘየለ ግን ክሳብታ ናይ መወዳእታ ለብጦን ክሳዕ ትፈድግን አምንታ ያለኻ አቤት ማእሰርቲ አለኻ نوح جمد نتا درهم مأسر مالت بقت كل نجار كاسي فريقها مالت هيكون النت عيقها مالت هيكون وسوريقها أبزخت كيد جنت خليها أبزخت ما تون تخليها جن كابزخت تعلف هاي تخليها كابزون تعلف هاي نابزن سلة تملالس كاجن كل نجار ودوي مالت هيكون سلزي لبنا مسنة داونا ناب أملاخ العلنا لبنا أبكر ما أملاخ أهدينا لبنا تزيفنا قفنا أبكر ما أملاخ تبعت لنا لبنا تنقيفنا جن እግዚአብሔር ካብ ልብና ዘዓባ አምላክ ስለዝኾነ ነገራትና እንታይ ንግበር ንዕሪ ነስተኻኽል አሜን ብምሕረት ልቢ ምምልላስ ብዙሕ ሰማያት ይኸፍት ሰፊሕ ትርእስቱ